أزول فلاون أثني تفيد وين وقال سي موح كاسي وسلمت. أودي ثورا il a pris le large. Il a pris le large ثونا غنزرارة ثولا ثلاثة نايدين même يعني sans voile. ماني غاك sans voile شو كني ساعة كمامت. ثلاثة سميس كمال. يغال عبد الحميد يغال. يغال ايه. ثورا قسمي دي بضاكي تفر. تفر. شو هذيك؟ لو كان par exemple ذا نبدو واحد السنين اث الصغدس. يمكن الشيخ خمر حاجة وفاض ماشي تزيد الشمع ماني ولا هكا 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 صافي ضرا عرب. ودي ولا les choses viennent par elles-mêmes. Exactement. C'est-à-dire tu n'as pas besoin de provoquer. Non. Mais les occasions présentes, il faut les profiter. Et c'est ce qu'on appelle le bonheur. Parce que le bonheur, des choses. Le bonheur, c'est pas un objectif. C'est pas un objectif. ماشي دي سوي. Le bonheur n'est pas un objectif. Le bonheur, c'est des moments. Attends, le moment qui c'est un bonheur. C'est les moments, les petits moments. راك حميد حميد toujours يشفروي عطا الصحة نحمس الزد. Eh oui. Alors donc قلاك ثمرة تسدويت يا سيدي ربي. يا مثلا يجوجوك الله يبارك انا يكون صادق. صادي وارنا حميد ولا هذايا. لا وكي مقال مغار. يمغار سدر الشيبة كي لا قسم دين كارج زرا لا. لما انا غي ثورة نزمنا دنيا جوج كين جوجي ومن بعد الشيبة دياس. ثورة حمد انا ولا الحوض انا كل. هني ولا اللحوم مثلا تغزي لا مرزا اللحو تسيث النفارة. صدق كشو يعني انا فهمني الفرحة والكلية ما تمي كارا كي. وي. تمي قربو كارا نو. ثورة يدينا الصح ثورة tout le monde ne reconnaît personne ne reconnaît personne. ايغار parce que خاطر ثورة ديك صبتك زير ثورة قليل. ايه كتصح. ثورة لان ولا شي. تصف ضرا. وين لا. هي خاطر وين غانا نقدر نخيط وين السنن تكجر تلقى مثل يا امكي تولي ثورة تبدل حب تبدل. ها تبدل. زيك le respect فريت ربي خميس ربي. Oui. ثورة حميد ولاش ثورة كتنتقضى فيه كتشوف طفايز بيزار يخدم الحاجة ça va pas. خاصني هذاك حاجة كيفاش ما عندي زمان. هذه هذه كي ذيك. ايه دخل عطاك صحة طبعا. يا حسرة تصرف كاع يا حسرة l'éducation tu sais c'est. mais قال كي beau gosse. الله يبارك الله يبارك يا حميد الله يبارك اذا قرب بديت تفلك. كوني ذي مغارة الحسن سلامي وذا مقران يغريب ان شاء الله. أقول شنو حمد سي الحرزان أدي ربي شفا كرب وذيك يهلكن وذي يرحم ربك وذي يموتن اش راه ديني حرز ثمانون ارتم لي نظن ان شاء الله. هيا صحيح حمد بس.